ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلا 2020-يىل 11-ئاينىڭ 1-كۈنى، ئىككى ئېغىزدا گەپ. تۈنۈگۈن سۆزلىگەن سۆزۈمدە مەن سىلەرگە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ ھىندىستان زىيارىتى ۋە ھىندىستان زىيارىتىدە ئېرىشكەن نەتىجىلەر توغرىسىدا سۆزلىدىم. مەن مۇنداق بىر نازۇك ئىككى جۈملىنى ئېسىڭلارگە سېلىپ قوياي، ۋەتەندىشىم. مەسىلەن، ئارىلىقتا ھىندىستان بىلەن 5-ئاينىڭ 5-كۈنىدىن باشلاپ جۇڭگو ئوتتۇرىسىدا، ئېھتىمال شۇ ۋاقىت ياكى 6-ئاينىڭ 5-كۈنى چېگرادا توقۇنۇش يۈز بەردى. شۇنىڭدىن كېيىن 8-ئايلارغا كەلگەندىمۇ قانداق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى، ئەگەر ئىككى تەرەپ خالىسا، بىز كېلىشتۈرۈپ قويىمىز جۇڭگو ھىندىستاننى، دېدى. قايتا ئېغىزغا ئېلىنمىدى، تەكرارلانمىدى. ئەمدى بۇ قېتىم قاراڭلار، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارك ئەسپېر ھىندىستانغا باردى، 10-ئاينىڭ 26-كۈنى ھەربىي ئىشلار كېلىشىمى ئىمزالىدى. بۇنى ئاڭلاپ بولدىڭىز. ئەمدى مۇشۇ ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 20 نەپەر ھىندىستان ئەسكىرىنىڭ قەبرىستانلىقىنى يوقلىدى. بۇلار كىم؟ مۇشۇ قېتىم ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا توقۇنۇشتا جۇڭگو ئەسكەرلىرى تەرىپىدىن ئۇرۇپ ئۆلتۈرۈلگەن ھىندىستان ئەسكەرلىرى. ئاشۇلارنىڭ جەسەتگاھىغا ياكى قەبرىستانلىقىغا بېرىپ قەبرىستاننى يوقلىدى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو. مەن باشتا نېمە دېدىم؟ پىرېزىدېنت ترامپ خالىسا جۇڭگو بىلەن ھىندىستاننى ياراشتۇرۇپ قويىمىز دېگەن ئىدى. ئەمدىلىكتە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھىندىستاندا خىتاي ئەسكەرلىرى تەرىپىدىن ئۇرۇپ ئۆلتۈرۈلگەن لاڭياباڭ، بۆرە چىشى كالتىكى، بۆرە چىشلىق كالتەك بىلەن ئۇرۇپ ئۆلتۈرگەن 20 نەپەر ھىندىستان ئەسكىرىنىڭ زىيارەتگاھلىقىنى، قەبرىستانلىقىنى يوقلىدى. بۇ بىر نۇقتا، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدى ۋەزىيەت دېسەك، مانا مۇشۇنداق كېلىدىغان نەرسە. ئەمدى ھىندىستان، ئامېرىكا، ھىندىستان، جۇڭگو، بۇ ئىشلار ھازىر تەرتىپ بويىچە ئاسىيا، جەنۇبىي ئاسىيا ئىشلىرى مانا مۇشۇنداق ئورۇنلاشتۇرۇلدى. يەنە سىلەرگە سۆزلەيدىغان بىر جۈملەم بارتى، ئۇنتۇپ قالدىم. ئەمدى باشتا بىر ئىقتىسادنى سۆزلەپ ئۆتتۇق. جۇڭگونىڭ ئىقتىسادى، سىز قاراپ بېقىڭ، ھازىر شۇنداق باج قويۇشلار بولدى، ئالدىمىزدىكى 2 يىل ئىچىدە خىتاينىڭ ئىقتىسادىدا يىمىرىلدى، گۇمران بولدى دېگەن بىر ئېغىز گەپ ئوتتۇرىغا چىقمىدى. ئەمدى ھازىر يەنە سىلەرگە ئېيتىدىغان ۋەزىيەت، ئەڭ مۇھىم ۋەزىيەت، مۇشۇ يەرگە چىقىشتىن بۇرۇن كۆرۈپ چىقىشىم بويىچە، جۇڭگو ھۆكۈمىتى پۈتۈن مەملىكەت بويىچە ئائىلىلەرگە ئۇقتۇرۇش قىلىپ، پۇقرالارغا ئۇقتۇرۇش قىلىپ، يەيدىغان، ئىچىدىغان، كىيىدىغان كىيىملەرنى ئۆيگە جۇغلىۋال دېدى. مەن بۇنىڭدا ئىككى نەرسىنى ئويلىدىم. بىرى، ئۇرۇش. ئىككىنچىسى، يۇقۇملۇق ۋىرۇس. ئۈچىنچىسى، جۇڭگودا ئىقتىسادنىڭ ئەھۋالى ناچار. چۈشەندىڭىز؟ بۇنداق ئىشنى نېمە ئۈچۈن بۇنداق ۋەھىمە تارقىتىپ، سودىگەرچىلىك قىلىش؟ ۋەھىمە تارقىتىپ، ئىچكى ئىستېمالنى ئۆرلىتىش، ئىچكى ئىستېمالنى يۇقىرى كۆتۈرۈش. ئەگەر بۇ مۇمكىنلىك بولمايدىغان بولسا، ۋاقتى نېمە؟ ئۇرۇش. ئۇرۇش نېمە؟ ھازىر تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن ھەربىي كىيىم، ھەربىي فورمىلارنى كىيىپ، دۆلەت مۇداپىئەسى توغرىسىدىمۇ، نېمە توغرىدا يېقىندا دوكلات بەردى. بۇنىڭ رەسمىي ماتېرىيالى ياكى رەسمىي يازما شەكلى يېتىپ كەلگەندە ۋەتەنداشلارغا ئۇچرىشىمىز. ۋەتەنداشلارغا ئۇچراشتۇرىمىز. ئەگەر دۆلەت پۇقرالىرىغا بۇيرۇق بېرىپ، سەن يېمەك، ئىچمەكنى ئۆيۈڭگە جۇغلىۋال دېگەن بولسا، ئۈچ ئېھتىماللىق. بىرى يۇقۇملۇق ۋىرۇس، ئىككىنچىسى ئۇرۇش، ئۈچىنچىسى جۇڭگودا ئىقتىساد كاساتلىشىشقا باشلىدى. بازار ۋە سودا تىجارەت ئۆز ئورنىدا توختاپ قالدى. بۇنداق ۋاقىتتا بىر ۋەھىمە پەيدا قىلىش. بۇ ۋەھىمە بىلەن كىشىلەر ئالدىراپ، تالاپ، بۇلاپ مال سېتىۋالىدىغان بولسۇن. بۇنىڭ بىلەن ئىقتىسادنى ماڭدۇرۇشى مۇمكىن. لېكىن ھېچنېمە بولمىغاندا، ھازىرقى ئالامەتلەر، مەسىلەن، ياۋروپا مەتبۇئاتلىرى دېدىكى، 9-ئاينىڭ 23-كۈنى، 9-ئاينىڭ 23-كۈنى، يا 10-ئاينىڭ، يا 9-ئاينىڭ، 10-ئاينىڭ 23-كۈنى، ھە، 19-كۈنى، 10-ئاينىڭ 19-كۈنى، 10-ئاينىڭ 23-كۈنى، ئىككى كۈن ئۇدا چاۋشيەنگە ياردەم بېرىپ، ئامېرىكىغا قارشى تۇرۇش، ئامېرىكىغا قارشى تۇرۇپ، چاۋشيەنگە ياردەم بېرىش. مۇشۇ نۇتۇقتا سۆزلىگەندە رەئىس شى جىنپىڭ تور بەتلىرىدە، ياۋروپا يازمىلىرىدا ئۇرۇشقا سەپەرۋەرلىك دېدى. ھازىر ئەمدى ئومۇمىي يىغىنمۇ ئاخىرلاشتى. بىرى دەيدۇ، ئىككى تەرەپ، مەسىلەن، شى جىنپىڭ گۇرۇھى بىلەن شى جىنپىڭغا قارشى كۈرەش تەڭمۇتەڭ كېلىپ قالدى دەيدۇ. يەنە بىر تەرەپ دەيدۇ، شى جىنپىڭ بىلەن يا تەيۋەن توغرىسىدا توختالمىدى، يا شياڭگاڭ توغرىسىدا توختالمىدى، سىپىلاپلا ئۆتۈپ كەتتى، بۇ يەردە نېمە چاتاق بار دەيدۇ. يەنە بىرسى دەيدۇ، ھازىر شى جىنپىڭ يوشۇرۇن ھالدا ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ دەيدۇ. مۇشۇلارنىڭ ھەممىسى يىغىپ كەلسىڭىز، ئىشنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۈگۈنكى ئەمەلىي ھەرىكەت مەركىزىي ھۆكۈمەت مەملىكەت ئىچىگە بۇيرۇق چىقىرىپ، يېمەكنى، ئىچمەكنى، كىيىم كەيمەكنى ياكى كىيىم-كېچەكنى غەملىۋال دېدى. جۇڭگودا زادى نېمە ئىش بار؟ ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مۇشۇ يەرگىچە. ئاللا سىلەرگە يار بولسۇن، ۋەتەنداشلار.